السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اے ݙیکھو اڄ سارے شہر اچ دیہاتی ماحول اچ اے جتنا بارشاں آیاں پئن، اے جتنا آیاں پئن، ہݨ ویندی نہیں پئی۔ او جو جتھاں میچ کھیݙدے ہاسے، کرکٹ کھیݙدے ہاسے، او گراؤنڈ سارا سارا بھریج ڳئے۔ ݙیکھو ہݨ اڄݨ توݨی وی مینہ آندا کھڑے۔ ایݙی مینہ اچ ودوں تھا ہے۔ ہݨ ویندا پیا تے بھرا آندے پن پچھوں، گھاہ ونڄ کپینوں۔ اڑیں کر۔ رتوکی ہی کھڑی آندی پئی، اڄݨ تئیں رکی کائنی۔ اڄاں ولا مال دی جا تے سارا رپ ہے۔ تے اے ہݨ واڑ ہے۔ یعنی اے نو واری چݨیا کھڑے۔ ولا اے اڄݨ ترڑیا پئے، اولے پھٹیاں اڄݨ ہی چاتی پئے۔ اے چس چاتی پئے، اے واڑ والا۔ اے ݙیکھو ہݨ، اے کسیاں بھریاں کھڑیاں۔ تہاکوں اولوں ڄلداں گراؤنڈ ڄل ݙکھلیناں، او کتنا بھریا کھڑے تے ایݙیں ڄلدوں ذرا گھاہ کپینوں، ایݙو ماحول ݙکھلینوں۔ اے ݙیکھو، پیارا پیارا خوبصورت ماحول ہے، دیہاتی ماحول ہے، سرسبز ماحول ہے۔ اے ہݨ میݙا نال آئے کھڑے ہن۔ ڄلو یار، ڄلو، جیسی کپو میں آندا پیا۔ ڈھٹھام۔ موبائل دی کسی ڳیا نا، تیکوں میں کسی۔ ڄلو بھا جیسی، ماں وی نا۔ کݙے آوے؟ ٻیا پچھوں لٹیر چھوہر آ ڳئے، او ودے بُنے نالا۔ تندے بُنے دے سر والا۔ او ہݨ کپیسی، او آہدے بُنے دے سر والا۔ اے اتھائیں بھڑدن دوستو، اے ݙیکھو ہݨ۔ لائن لڳی ہوندی ہے، اتھائیں بھڑدن۔ اے ݙے کپڑے پوس۔ او بھائی، سݨو۔ ہاں، صحیح، ہاں، گھنو۔ او آہدے مس جاوے سے، مس۔ گندا دنیا دے منہ والا۔ اے دوستو، پاکستان دا جیویں پوسٹر ہووے، ایکوں واڑ اچ آ سٹے نے۔ اے ایویں لڳدا رہنے، واڑ دے وچ۔ ٻیلی اے جیویں ایکوں پھٹیاں شٹیاں خراب نہ کرن، کاں ماں کویاں۔ اے ایویں لڳدا رہنے۔ اے ہݨ ایݙے تلے ڳیا پیا، پتہ کیویں لا ڳئے۔ پاکستان دا پوسٹر۔ اے پتہ ہے کیویں، اے لڳا کیویں پئے۔ آہا۔ پاکستان زندہ باد۔ چل وا، ڄل، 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 ڄلوں گھاہ کپوں یار۔ ادا منہ اچ مرے نہیں، ہاں۔ وݙے بݨے ودو، ٹر پو ذرا۔ او بھڑدن ہݨ ولا۔ او ٻے کنے تنگے نہیں چودے، تنگے ذرا آپ ہے۔ اے دوستو، ٻنا ہے ٻہوں چھوٹا، اتھاں پتہ ہے کہ ہݨ میں کیویں ٹپداں، ٹپ سڳداں کائے نہ، میکوں ݙر تے لڳدا پئے۔ وے ڈھٹھا ہم۔ اے سلپ ݙیکھو ہݨ۔ ہاسے کر کائنی پیا ڈھانا۔ اے ہݨ چکڑ ڈھانا ہم۔ اڄݨ ساول تے گھاہ تے پیر رکھوں بچ وینوں۔ ہݨ ایندی ٻوہڑ تلے یعنی پپل کیا ہے، ایندے تلے او وی کپے لاتن۔ راشد پتافی او کیوں نے وت؟ ونڄݨ ݙیوس۔ تہاکوں مال ݙکھلینوں، کھڑے تھیا۔ اصل اتھاں ݙر لڳدا پئے، مینہ ولا آندا پئے۔ ماحول تساں چیک کیتی آؤ۔ اے کسیاں بھریاں کھڑن، ٹھڈا یخ ماحول ہے۔ ہݨ گرمیاں ویندیاں پئن، سیالے آندے پئن۔ اے ݙیکھو دوستو، اے مال ٻدھا کھڑے، ایݙی بارش دا کھڑے، یا پوچھا کھڑا کیتی کھڑے۔ اتھاں وی سارا رپ ہے، ݙیہدے پئے وے، کیچ اتنا رپ ہے، پچھوں سارا پاݨی ہے، دٻے بھرے کھڑن۔ بارش ڈھیر ساری پئی ہے، ہݨ رکدی کائنی پئی۔ ایݙو پاݨی وی ڈھیر ہن، سیلاب تھئے پئن۔ ہݨ مٹھے مارے گھاہ تے کپینے پیوں ہے عوام۔ ولا سارے گھر وی رپ ہے سارا حویلی اچ۔ اے ݙیکھو ٹپݨ دی جا کائنی۔